قل سلام الله على عفاش. خرجنا كلنا نقتاش نصيح يسقط نظام عفاش. مثلنا مع دحباش مسلسل طاش يا ما طاش. خرجنا كلنا نقتاش شباب للموت يتعطش. مات من مات وعاش من عاش، والإصلاح يحمل المنعش، وصلنا للإنعاش وفكرنا حكومة هش. حكومة كلها أوباش، ذا سارق وذا لطاش وذا خائن وذا غشاش. تقول له في مدرسة الغاش يقول في مدرسة عفاش. سلام الله على عفاش. أين الأمن والاستقرار؟ قالوا الأمن راح ما جاش. أين الغاز والديزل؟ قالوا الشعب يقول ما شاش. هنا تفجير، هنا قرح، هنا قتلى، هنا الطماش. رئيس الوزراء يقول مدراش ويبكي دمعته رشاش. تقول له شد يقول مقراش. سلام الله على عفاش. هذا كان يعيش في عتاش. فرحنا بقائد الأحواش علي محسن وظل اهتش بالدبابة والرشاش، وقلنا مرحبا عاش بطلنا عاش. وصل جنب الرئيس فراش، علي عطف وعلي فراش. سلام الله على عفاش. على عفاش. قال مصراح جاد وقماش، قال انا حقي معي ما ابغاش، يموت من مات ويعيش من عاش. قلنا سلام الله على عفاش. عدو كان يعيش في عتاش مسكين حميد، يبكي يصيح يتطرفش، يقول انا ذبحت عقول كباش ودقاق مذبوح بدون الياش. انا كنت ادعم الاصلاح كاش، الاصلاح حزب جبان غشاش. بدا بالحوثي يتحرش، قال الحوثي وصل ينهش بالدبابه والرشاش. دخل دمك قزع حميد فقاش. قال حميد سلام الله على عفاش. سلام الله على عفاش. الاصلاح والسلف طناش، قالوا حرب ما نبغاش. وحاشد قال ما يقصدناش، وكيل قالوا ما يعنيناش. حكومة طاش يا ما طاش، قالت الجيش ما يتدخلش لأن الرياض أمريكا والرياض ما رضاش. قلنا سلام الله على عفاش. عاد وكان يعيش في عتاش. أنا الآن اشتي ادخل عدن بلادي قسموها سداس، جزعوا ما حاج. توحدنا بعهد عفاش، تفرقنا بعهد الباشا، ذا باشا وذا مش باشا، مع هادي مع صرة مع سنة، جزعوا ما حاج. أقول لك أنا اشتي ادخل عدن مقراش، أنا اسمي في عدن دحباش، بصنعاء برغلي فراش، بتهامة وقبلي مهماش. أروح فين يا ناس؟ سلام الله على عفاش. كنت أمشي من حضرموت لحفاش بسيارة شبحت انهاش، معي مليون سعودي كاش، لا قاطع طريق قرطاش ولا سارق ولا بطاش، كم بوعم لقوا شك الراش. سلام الله على عفاش.